میکوں قول نہ ݙے، نہ وعدہ کر، اے پلݨا نئیں، میں ڳل ونڄݨے۔ تو ٻاجھوں راول روہی وچ، روح رلݨا نئیں، میں ڳل ونڄݨے۔ سݨ گھنسیں موئی دا پر تیݙا، ہاں ہلݨا نئیں، میں ڳل ونڄݨے۔ بس طارق ونڄݨ نئیں ݙیندی میں، تیں ولݨا نئیں، میں ڳل ونڄݨے۔ واہ واہ۔ السلام علیکم، المنظور نیوز چینل دے دوستو، پروگرام فن اور فنکار دے نال میں اپݨے تکنیکی معاون یحییٰ خان بزدار دے نال اشفاق ساڑ دا سلام محبت قبول کریسو۔ کیا حال ہن دوستو؟ خیر خیریت ہے؟ امید ہے ساݙے سارے سڄݨ خیر خیریت نال ہوسن، بالکل ٹھیک ہوسو تساں سارے۔ دوستو، اڄ ہک نویں پروگرام فن اور فنکار دے نال ولا تہاݙی خدمت وچ حاضر تھی ڳئے سے۔ اڄ ساݙے نال جیڑھے دوست مہمان ہن، او شعر و ادب دی دنیا دے نال انہاں دا ڳانڈھا ہے۔ ساݙے نال موجود ہن سئیں قاسم خان سیاݨی صاحب۔ قاسم خان سیاݨی صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام سئیں۔ کیا حال ہن سوہݨا بھرا؟ خیر خیریت ہے؟ الحمدللہ سئیں۔ ٹھیک ہی وے؟ سفر خیر خیریت نال گزرے سئیں؟ مالک دا کرم ہے سئیں، تہاݙیاں دعائیاں۔ قاسم خان سیاݨی پندھیڑو سڄݨ ہن، ساݙے کولوں پندھ کر کے آئن سئیں۔ سڄݨ آون اکھیں ٹھارن، لنگھ آئے سئیں ساݙے چینل تے، ساݙا ماݨ ودھائے وے، تہاݙیاں ڈھیر ساریاں محبتاں۔ قاسم خان، میں بلا تاخیر تہاݙے کولوں اے پچھداں سئیں، تساں ساݙے ناظرین کوں اے ݙسیسو، ڄم پل تہاݙا کتھوں دا ہے سئیں سوہݨا بھرا؟ میرا سئیں وستی چاہ بارݨ والا تے موضع امداݨی، پل قمبر دا علاقہ ہے سئیں۔ اچھا سئیں۔ تے اتھاؤں دی میری پیدائش ہے۔ تے اے وی ساݙے ناظرین کوں ݙسیسو سئیں، بچپن، لڑکپن، اے سارا پڑھائی لکھائی کتھاں تھیندی رہی؟ اے سئیں اتھاں ہی تھیندی رہ ڳئی، اپݨا وستی امداݨی ہے۔ جی۔ اتھاں ہی پرائمری سکول ول مڈل۔ اچھا سئیں۔ تے اے سلسلہ اتھاں ہی جاری رہ ڳیا۔ واہ واہ۔ جی جی، اپݨے وسیب۔ اپݨے وسیب وچ۔ جی جی۔ تے تساں کݙاں محسوس کیتا سئیں اپݨے آپ کوں جو تہاݙے اندر کوئی شاعر ہے؟ سر جی، پہلے تے شعر پڑھدے ہاسے، چھوٹیاں کتاباں گھن گھدیاں، چھوٹیاں چھوٹیاں۔ ہاں۔ لیکن 1992 دے وچ اے چیز میکوں محسوس تھئی ہے کہ میں وی شعر آکھ سڳداں۔ اچھا، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اچھا، تے اے تساں جیڑھے ویلے تہاکوں محسوس تھیا تہاݙے اندر ہک شاعر ہے یا تساں شعر لکھ وی سڳدے ہو شعر، کہیں بزم کوں جوائن کیتا ہاوے؟ اتھاں کوئی مقامی بزم ہئی اوں ٹائم، شادن لنڈ، پل قمبر یا امداݨی؟ جی ہا، ہک بزم ہئی، کریم بخش خیر صاحب ہن ساݙے امداݨی وستی دے۔ اچھا، واہ۔ انہیں ہک چھوٹی جی بزم رکھی ہئی۔ جی، بزم بݨائی ہوئی ہے۔ جی، بزم بݨائی ہوئی ہے۔ تاں اوں بزم دے وچ ویندے ہاسے، اوندا ناں تاں خیر ہݨ میکوں بھل ڳئے۔ اچھا سئیں۔ ہاں، اوں بزم دے وچ ویندے ہاسے، پروگرام تھیندے ہن چھوٹے چھوٹے، بغیر سپیکر دے، مائیک دے، ایویں پنج 10 دوست کٹھے تھی ٻہندے۔ جی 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 جی۔ ہائی سکول روزہ پروگرام ہوندن یا منتھلی۔ جی جی، ہائی سکول دے وچ کریندے ہاسے پروگرام، امداݨی والے ہائی سکول وچ۔ واہ واہ۔ تاں اتھوں اے سلسلہ شروع تھیا۔ اچھا، اتھوں کولوں۔ جی۔ اچھا، ول اتھاں تساں کہیں سینئر شعراء کولوں اصلاح کروائی یا باقاعدہ کوئی استاد اوں ویلے تساں رکھیا اتھاں؟ جی سئیں، استاد تاں میں اتھائیں تونسے آن کے رکھیا ہئی۔ اچھا، اوں ویلے مطلب اپݨے منہ سے تے لکھدے رہ ڳئے ہو؟ جی جی، اوں ویلے ایویں لکھدے رہ ڳئے سے، اوں ویلے ساکوں قافیے ردیف دا پتہ کوئی نہ ہوندا ہئی۔ بالکل نہیں ہوندا۔ بس جیویں دل آہدا ہئی، اوکوں لکھی رکھدے ہاسے، فنکار وی مقامی اوکوں اونویں ڳائی رکھدے ہن۔ ساکوں کوئی سمجھ کائنی اساں کیا لکھدے پئے تے۔ واہ واہ۔ فنکار آہدن بس ٹھیک ہے، چلݨ دی شے، ایں طرز تے لکھو، اساں طرز تے لکھ ݙیوں گا۔ اے کیڑھے سن دی ڳالھ ہے سئیں؟ اے سئیں 92، 93 دی ڳالھ ہے۔ 92، 93 دی۔ جی جی۔ واہ واہ۔ تے ساݙے ناظرین کوں اساں بعد دے وچ تہاݙی کتابیں دا ذکر وی ضرور کریسوں، تہاݙی شاعری دا وی ساری دا او حال حویلے تھیندے رہ ویسن، سݨویندے رہسوں۔ میکوں تاں یقین ہے جو تساں جیڑھی تہاݙی ہک نعتیہ شعری مجموعہ ہے، جی جی۔ تساں اوندے تے ایوارڈ وی گھن چکے ہو۔ جی بالکل، قومی سیرت صدارتی ایوارڈ 2019 دا میکوں ݙتا ڳئی، موجودہ حکومت ݙتا۔ واہ، ماشاءاللہ۔ جی ہاں۔ تے اساں چاہسوں ساݙے ناظرین کوں تساں کوئی نعتیہ بند یا اوں نعتیہ شعری مجموعے دے وچ کجھ پہلے پہلے پروگرام دے منڈھ اچ سݨا ݙیو۔ جی ضرور سئیں۔ ارشاد سئیں۔ ہک میم دا واسطہ ݙیندا ہاں، جݙاں رب توں روز دعا منگداں۔ واہ، سبحان اللہ۔ اے راز نیاز دیاں ڳالھیں ہن، ہتھ ٻدھ منگداں، ہتھ چا منگداں۔ واہ۔ متاں بھل چک وچ بھل تھئی ہووے، تہوں ادب دے نال ولا منگداں۔ واہ۔ جتھاں قاسم حاتم پندے ہن، اوں در تے روز گدا منگداں۔ در تے روز گدا منگداں۔ خوبصورت بند سئیں۔ ایویں ہک دل ہاں ٹھردا ٻیٹھے سئیں، ہک ٻیا بند وی ایویں تھی ونڄے نال ایندے۔ نعت دا سئیں سݨاواں؟ جی جی، ضرور سئیں۔ جیندی شان اچ کل قرآن لتھے۔ سبحان اللہ۔ او پاک نبی دی ذات اے، رب دی ݙات اے۔ ونڄ ݙیکھاں پاک مدینے وچ نت رحمت دی برسات اے، رب دی ݙات اے۔ واہ۔ کل نبیاں دا سردار آیا، ڳئی مک ظلمات دی رات اے، رب دی ݙات اے۔ نئیں خوف قبر دا کوئی قاسم، آ پیسی مدنی جھات اے، رب دی ݙات اے۔ رب دی ݙات اے۔ سبحان اللہ، سبحان اللہ سئیں، خوبصورت نعتیہ بند پیش کیتن قاسم خان سیاݨی صاحب۔ اچھا، قاسم خان سیانی صاحب، تساں جتھاں او سینئر شعراء یا اساتذہ دا اساں تہاݙے کولوں پچھدے ٻیٹھے ہاسے، ساکوں اپݨے استاد محترم دا ناں ضرور ݙسیسو۔ جی سئیں، میں پہلے شروع شروع وچ اصلاح کروائی مہوال خان منگڑوٹھوی کنے، اتھیں تونسے دے ہن۔ واہ واہ۔ تے انہاں دیاں محبتاں، پہلی کتاب دی اصلاح انہاں کیتی ہئی۔ جی۔ اوندے بعد باقاعدہ میں شاگرد بݨ ڳیا بشیر غمخوار صاحب دا، اور باقی ݙو ترائے کتابیں دی میں اصلاح انہاں دے کولوں کرائی، اور انشاءاللہ او میرے استاد ہن۔ بشیر غمخوار صاحب۔ بشیر غمخوار صاحب ہوݨی۔ ٻہوں وݙے شاعر ہن سئیں، مزاحمتی شاعری دے وچ انہاں دا ہک اپݨا ناں ہے۔ جی بالکل سئیں۔ تے غمخوار صاحب دا جیویں تساں ذکر کیتے استاد دا، جو میں اے وی آکھ سڳداں جو آہدن جیڑھا ڳل پیا پوندے پووݨ ݙے، کئی زخم جگر دے دھووݨ ݙے، ہک ݙینہہ اے خیر دا لنگھ ویسی، توں عید منا میکوں رووݨ ݙے۔ ٻہوں جلدی استاد بشیر غمخوار صاحب ساݙے نال وعدہ کیتے، او وی ساݙے پروگرام فن اور فنکار اچ تشریف گھن آسن۔ دوستو، تساں ضرور ساݙے چینل کوں ݙیہدے رہ ویسو جو استاد صاحب ہوݨی دا پروگرام وی ٻہوں جلدی ہوسی ساݙے نال۔ اچھا قاسم خان، کوئی ہݨ ساݙے ناظرین کوں تساں کیڑھی صنف اچوں سݨویندے ہو سئیں؟ میں بند سݨوینداں ہک ݙو۔ سݨاؤ سئیں، ارشاد سئیں۔ میݙی جھوک تے مونجھ دا میلہ ہے۔ واہ۔ ٻئے سارے میل وسر ڳئے ہن۔ واہ واہ۔ میں منڈھ توں سوکڑے وات آیاں، میݙے سوک توں ٻورے کر ڳئے ہن۔ واہ۔ میݙا حوصلہ ہے اڄاں، میݙا حوصلہ ہے اڄاں ساہ اچ ہاں، ٻہوں اوکھے دور گزر ڳئے ہن۔ واہ۔ کوئی نویں مونجھ پڑھا قاسم، ساݙے ذہن توں سبق اتر ڳئے ہن۔ سبق اتر ڳئے ہن۔ واہ واہ، ایویں سئیں، ٻیا بند آ ونڄے۔ ایویں ݙو بند ہن، آپت اچ انہاں دی لڳدی ہے کہ جیڑھی قوم جہان تے روشن ہئی، اوں قوم دے لال وکاؤ تھی ڳئے۔ واہ۔ ودے کاسے چا کے پیندے ہن، تھئے ہن بدحال وکاؤ تھی ڳئے۔ واہ۔ اور ودے کاسے چا کے پیندے ہن، تھئے ہن بدحال وکاؤ تھی ڳئے۔ جیڑھی جرات دا سبق پڑھیندی ہئی، اوں ماء دے ٻال وکاؤ تھی ڳئے۔ ہائے۔ کوئی قاسم آوے آن بچائے، اتھاں ہر بھائیوال وکاؤ تھی ڳئے۔ ایں بند چوں سئیں بند نکلدا کہ بھوئیں بھاڳ بھری کوں بھاہ لڳ ڳئی، سکھ سیت اقبال وکاؤ تھی ڳئے۔ ہائے۔ ایندے پچھلے سال وی قید اچ ہن، ایندے اڳلے سال وکاؤ تھی ڳئے۔ واہ۔ لہہ سر توں بھرم دی پڳ ڳئی اے، سروں ننگے وال وکاؤ تھی ڳئے۔ ہائے ہائے۔ خود قاسم مال سنبھال اپݨا، تیݙے سبھ مہوال وکاؤ تیݙے سبھ مہوال وکاؤ تھی ڳئے۔ خوبصورت بند پیش کیتے قاسم خان۔ اچھا قاسم خان، تساں کیڑھی صنف کولوں شاعری دا آغاز کیتا؟ میں سئیں ݙوہڑے کنے کیتا۔ اچھا، ݙوہڑا بند پہلے لکھیا؟ بند پہلے لکھیا سئیں۔ اچھا، ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ ہݨ تئیں کتنے صنفیں دے وچ طبع آزمائی کر چکے ہو؟ سئیں، ہݨ میں نظم وی لکھی ہے۔ غزل تے، بلکہ میݙی پوری کتاب ہی ہک آندی پئی ہے غزل دے اتے۔ اچھا، آوݨ والا شعری؟ آوݨ والا شعری مجموعہ ہے سئیں۔ واہ واہ، پورا سارا غزل دا ہے؟ جی، غزل دا، کمند دے ناں نال۔ کمند، ماشاءاللہ سئیں، ناں وی سوہݨا تجویز کیتے۔ جی جی، بس اوں توں علاوہ نظم وی لکھی ہے، ݙوہڑا وی لکھی ہے، قطعہ وی، نعت دی پوری مکمل کتاب ہے۔ مکمل کتاب ہے، جیندے توں ذکر وی کیتے وے، ایوارڈ وی تساں گھن چکے ہو۔ بالکل۔ میں اپݨے چینل دی طرفوں تہاکوں مبارکباد وی پیش کرنا۔ جی، شکریہ سئیں، مہربانی سئیں۔ تے تہاݙی ہݨ اپݨی ویسے انہاں اصناف تے ساریاں دے اتے تساں طبع آزمائی کیتی ہے، جیویں تساں ذکر کیتے، تہاݙی پسندیدہ صنف کوئی ہے؟ غزل ہے سئیں۔ واہ، موجودہ دور دے وچ سئیں غزل سݨی وی ویندی پئی ہے۔ ٹرینڈ ہی غزل دا چلدا پئے سئیں۔ لکھی وی غزل ویندی پئی ہے۔ توجہ ہی غزل تے۔ تے ادبی حلقے دے وچ کیجھے لوک تہاکوں چنڳے لڳدن؟ محبت ونڈݨ والے سئیں۔ محبتاں ونڈݨ والے۔ جی، جی۔ واہ واہ۔ ایندا مطلب ہے تساں کوں تنقید برائے اصلاح چنڳی لڳدی ہے؟ جی بالکل، تنقید برائے اصلاح ہوݨی چاہیدی ہے، تنقید برائے تنقید نہیں ہوݨی۔ نہیں ہوݨی چاہیدی، بالکل صحیح۔ خاص کر سئیں ایں دور دے وچ حوصلہ افزائی کرݨی چاہیدی ہے، کاغذ قلم دا جیڑھا بندہ چاتی تے پھردے، اوندی حوصلہ افزائی۔ سوشل میڈیا دا دور ہے۔ جی، جی۔ اوں ویلے مطلب کمنٹس تھی ویندن، سارا کجھ۔ ٹھیک آہدے پئے ہو۔ تنقید برائے اصلاح ہوݨی وی چاہیدی ہے۔ قلمکار دی حوصلہ افزائی ہوݨی چاہیدی ہے۔ حوصلہ افزائی ہوݨی چاہیدی ہے۔ جی، جی۔ تے میرا دل آہدا پئے ساکوں کوئی جیویں غزل ضرور، غزل دے شعر تھی ونڄن تاں چس آ ونڄے ہا سئیں۔ جی سئیں، جی ضرور۔ ضرور سئیں۔ ارشاد۔ غزل دے شعر ہن سئیں، تانگھ دا ݙیوا ٻالی رہ ڳئی۔ واہ۔ تیݙے راہ دو بھالی رہ ڳئی۔ واہ واہ۔ ٻہوں سوکھے ہن بھاڳ دے ویلھے، ݙکھ سکھ دی بھائیوالی رہ ڳئی۔ واہ۔ نہ چنری نہ شوق دیاں شالاں، ٻسی لڳدی لالی رہ ڳئی۔ وقت نماشاں نال اٻاشاں، واہ۔ بدبختی رڄ ڳالی رہ ڳئی۔ واہ واہ۔ جوبن تے ہا چوݙھی دا چن، واہ۔ رات اونویں بس کالی رہ ڳئی۔ واہ واہ۔ قاسم آسی ول وس پوساں، ہائے ہائے۔ بھال دے نال بھنوالی رہ ڳئی۔ بھال دے نال بھنوالی۔ تانگھ دا ݙیوا ٻالی رہ ڳئی، تیݙے راہ دو بھالی رہ ڳئی۔ واہ واہ۔ چس آ ڳئی سئیں، ایویں کجھ شعر ٻئے وی تھی ونڄن ہا غزل دے تاں۔ خوبصورت غزل پیش کریندے پئن سئیں قاسم خان سیانی صاحب۔ تے اساں چاہسوں جو انہاں دے نال کجھ ٻئے شعر وی غزل دے تھی ونڄن ہا۔ ضرور سئیں۔ ارشاد سئیں۔ پیش زبر شد مد کیا پچھدئیں۔ واہ واہ۔ ساکوں زیر دے قصے بھاندن۔ ہائے۔ واہ۔ پیش زبر شد مد کیا پچھدئیں۔ واہ۔ ساکوں زیر دے قصے بھاندن۔ بوچھݨ ساوا سرمی پیلی کھوہ دی ٻیر دے قصے بھاندن۔ ہائے ہائے، واہ واہ، ایہو شعر ولا۔ مہربانی سئیں۔ ولا سئیں۔ پیش زبر شد مد کیا پچھدئیں۔ واہ واہ۔ ساکوں زیر دے قصے بھاندن۔ ہائے ہائے۔ بوچھݨ ساوا سرمی پیلی کھوہ دی ٻیر دے قصے بھاندن۔ اپݨا مطلب اپݨیاں ڳالھیں ہر کوئی ونڄ سݨویندے اتھاں۔ واہ۔ وستی دے اڳواݨ کوں آکھو ساکوں ڈھیر دے قصے بھاندن۔ ہائے ہائے۔ واہ واہ۔ اور راول ٻاجھوں سمی کیویں وستی وچ گزریندی پئی اے۔ واہ۔ راول ٻاجھوں سمی کیویں وستی وچ گزریندی پئی اے۔ راول آہدے کوئی سݨواوے اوندے پھیر دے قصے بھاندن۔ ہائے ہائے۔ واہ۔ اور جتنا لمبیاں راتیں ہوون آخر سجھ آ منہ ݙکھلیسی۔ واہ واہ۔ جتنا لمبیاں راتیں ہوون آخر سجھ آ منہ ݙکھلیسی۔ واہ۔ رات دے رووݨ رنگ لا ݙتن سنبھل سویر دے قصے بھاندن۔ واہ واہ۔ توڑے دار تے سر ہے اپݨا، دار وی اوندی بخشی ہوئی اے۔ واہ واہ۔ توڑے دار تے سر ہے اپݨا، دار وی اوندی بخشی ہوئی اے۔ ساݙی قامت پیریں تاݨی، اوندے پیر دے قصے بھاندن۔ واہ واہ، واہ واہ۔ اساں قاسم اڄ وی تولے ماسے تھی کے تلدے پئے ہیں۔ واہ واہ، واہ۔ اساں اڄ وی قاسم تولے ماسے تھی کے تلدے پئے ہیں۔ اونکوں اڄ وی پہلے وانگوں سوا سیر دے قصے بھاندن۔ واہ واہ۔ پیش زبر شد مد کیا پچھدئیں، ساکوں زیر دے قصے بھاندن۔ واہ واہ، واہ واہ۔ دوستو، میں تہاکوں ݙسیندا ڄلاں، جتھاں ساݙے پروگرام ݙیہدے ہو تساں، ساݙے المنظور دے پیج کوں لائک کریسو، فیس بک دے کوں، ساݙے جتھاں یوٹیوب تے المنظور نیوز چینل HD type کریسو، تے ہمیشہ ݙسیندے ہیں گھنٹی دے نشان تے زور ضرور ݙتا کرو۔ تہاݙیاں محبتاں ہن دوستو، ساݙا پروگرام ݙیہدے ہو۔ ہݨ وی ایں قاسم خان سیانی صاحب دے نال جیڑھا ساݙا پروگرام ایندے تے اپݨے کمنٹس کریسو، ساکوں ضرور ݙسیسو، اپݨی رائے دا اظہار کریسو۔ تہاݙیاں ڈھیر ساریاں محبتاں۔ قاسم خان، ایہ شعر و شاعری جیڑھی تھیندی پئی ہے ساݙے پورے خطے دے وچ، ساݙے سرائیکی دے وچ۔ جی جی۔ تساں شاعری چ طنز و مزاح یا مزاحیہ شاعری تساں کیا آہدے ہو، ہونی چاہیدی ہے؟ سئیں، مستقبل تاں کوئی نہیں خیر اینجھی شاعری دا۔ جی۔ البتہ ایں گھٹن دے ماحول دے وچ ہلکی پھلکی شاعری دا ہونا ضروری ہے۔ طنز و مزاح۔ جی جی، ہونی چاہیدی، ہونی چاہیدی۔ اچھا، تساں ساݙے ناظرین کوں ایہ ݙسو، ہݨ تئیں تہاݙیاں کتنیاں کتاباں آ چکیاں؟ سئیں، میݙیاں ترے کتاباں آ چکیاں۔ ناں ݙسو ہا۔ مونجھ دا میلہ۔ پہلی کتاب؟ پہلی کتاب۔ مونجھ دا میلہ۔ لال نہیں مکدے، ݙوجھی کتاب۔ واہ، خوبصورت کتاب ہے سئیں، لال نہیں مکدے۔ جی، تجلی تریجھی کتاب، نعتیہ شعری مجموعہ ہے۔ جی ہاں، جیندے تے او اپݨا ایوارڈ جی جی، بالکل سئیں، بالکل۔ تجلی دے اتے۔ جی جی، تجلی دے اتے۔ قومی سیرت ایوارڈ۔ جی، قومی صدارتی سیرت ایوارڈ۔ واہ، ماشاءاللہ۔ تے چوتھی جیڑھی آوݨ والی کتاب ہے، او بالکل تیار ہے، او زیر طبع ہے۔ کمند، جی جی، بالکل، کمند۔ ٹھیک ہے سئیں، ٹھیک ہے۔ تے تساں ایہ ݙسیسو، ہݨ ساݙے ایں پورے علاقے دے وچ، میں ݙٹھے، سرائیکی شاعری دے وچ کافی گھٹ لکھیندی پئی ہے۔ لکھدے تاں پئن ساݙے استاد شعراء، سینئر شعراء، لیکن جتنی غزل لکھیندی پئی ہے نا، اوں نسبت نال کافی گھٹ لکھیندی ہے۔ تہاکوں کوئی ایندی خاص وجہ ݙس سڳدے ہو کیا ہے؟ اصل میرے خیال ہے جیڑھی صوفیا کرام، کافی صوفیا کرام لکھ ڳئے نا، جی۔ او کافی ٻہوں اتوں تے پہنچ ڳئی ہے، عروج تے۔ ہݨ اگر کوئی چنڳی کافی لکھدا وی پئے تاں او چل نہیں سڳدی پئی، کیونکہ او دور پہلے کافی دا، اچھا، کافی دا دور ہݨ ختم تھی ڳئے۔ ہݨ جیڑھا دور چلدا پئے او ہے غزل دا۔ ظاہر ہے او کافی دی مقبول نہ تھیوݨ دی وجہ ایہا ہی ہے۔ ایں وجہ جی، ایں وجہ ہے، کیونکہ ایں صنف تے ظاہر ہے او پہلے اچھی کافی لکھی ڳئی، اوں کنے اچھی تے شاید حالی نہیں لکھی۔ نہیں لکھیندی۔ جی ہاں، جی ہاں۔ ایں ڳالھوں مطلب ہے کافی گھٹ پئی۔ جی جی، میݙے اپݨے خیال دے وچ۔ تساں ایہ آکھ سڳدے ہو پورے وثوق نال جو مطلب ہے، غزل لکھیندی پئی ہے ڈھیر؟ جی، غزل ٻہوں لکھیندی پئی ہے، ݙوہڑا نال نال لکھیندا پئے، غزل لکھیندی پئی ہے، نظم وی لکھیندی پئی ہے۔ اچھا، نظم۔ لیکن کافی ٻہوں گھٹ ہے۔ کافی ٻہوں گھٹ۔ جی جی۔ تے ہݨ ارشاد تھی ونڄا کچھ۔ ایہ نویں سال دے حوالے نال تہاکوں ہک نظم ہے۔ اچھا، واہ، ارشاد سئیں۔ اونویں مزدور اوکھے ہن۔ واہ۔ اونویں بھکھ دے تماشے ہن۔ اونویں تھیندے دھماکے ہن۔ واہ۔ اونویں غربت نچیندی ہے۔ واہ واہ۔ اونویں سردار قابض ہن۔ اونویں غدار قابض ہن۔ واہ۔ اونویں لیلیٰ عذاب اچ ہے۔ اونویں مجنوں مریندے ہن، اونویں رانجھے ودے رلدن، اونویں ہیریں کوں ہاراں ہن۔ واہ۔ اونویں پن پنوں ٻدھیندے ہن، اونویں سسی لٹیندی ہے۔ اونویں سوہݨی کوں دھوکا ہے، اونویں شیریں شکار اچ ہے۔ ہائے، ہائے۔ اونویں فرہاد نئیں بچدا۔ واہ۔ اونویں منصور سولی تیں۔ اونویں کربل سجیندے ہن۔ واہ۔ اونویں ہک آس دا پھل اے۔ ہائے۔ اساں ہک مٹھ ولا تھیسوں۔ ہائے۔ زخم قاسم ولا سیسوں۔ ہائے۔ اتھاں فی الحال اے کجھ تھئے، فقط ہنسا وٹایا ڳئے۔ ہائے، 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 ہائے۔ اتھاں 20 کوں ہٹایا ڳئے۔ ہائے۔ اتھاں 21 کوں لایا ڳئے۔ 21 کوں لایا ڳئے۔ واہ، خوبصورت آزاد ناظم سئیں۔ مہربانی سئیں۔ محبتاں ہن سئیں تہاݙیاں قاسم خان۔ اچھا قاسم خان، تساں نویں شعراء جیڑھے ساݙے سرائیکی شعراء خاص کر انہیں واسطے تہاݙا ایز اے سینئر شاعر، میں کیونکہ تہاکوں سینئر شاعر ایں واسطے آہداں، جیڑھے دوست دیاں کتاباں آ چکن، او ساݙے سینئر شاعر ہن۔ جی، بسم اللہ۔ تساں کیا پیغام ݙیسو انہیں کوں، نویں لکھݨ آلیاں کوں؟ میرے خیال ہے جیویں لفظ ادب، جی۔ ادب دے نال وابستہ ہن تاں ادب ضروری ہے۔ ادب ضروری ہے۔ اگر او سینئر دا ادب کریسن تاں کوئی مائی دا لال انہیں کوں اڳوں تے ونڄݨ کنے روک ہی نہیں سڳدا۔ بالکل نہیں روک سڳدا۔ اگر او خود ہی ادب نہ کریسن، ظاہر ہے ول او ادب وچ پیسن کیویں؟ ہاں، اے پہلی چیز ہے ادب۔ میرے خیال دے وچ جیڑھا ساݙا اڄ کل حالات تھئے کھڑن اتھاں شاعری دے، او صرف ادب نہ کرݨ ہے۔ اچھا۔ سینئر دا ادب نہ کرݨ ہے، مذاق اݙاوݨ سینئر دی، سینئر دے تماشا کرݨا، ہک 10 10 استاد چینج کر گھنݨے۔ ہاں، یعنی کہ ہک ایں نہیں ہوݨا چاہیدا۔ سینئر دا احترام ضرور، چاہے او تہاݙا، تساں اوندے کول اصلاح نہیں وی کیتی، اگر سینئر ہے تاں اوندا احترام کرو تے لازم ہے۔ ٻہوں لازم ہے۔ جی، جی۔ بالکل، استاد دا مقام رکھدن۔ جی، جی، بالکل، جتنے وی ہن سئیں۔ بالکل۔ تے قاسم خان، ہݨ ساݙے ایں چینل دا جیڑھا اساں پروگرام خاص کر جو فن اور فنکار شروع کیتے، جی، جی۔ ایندے بارے تساں کجھ ݙسوا جو تہاکوں اے کیویں لڳدے، پروگرام تے ݙیہدے رہ ویندے ہو ساݙے؟ سرکار، اگر میکوں تاں اے جان کنے ٻہوں پیارا ہے، کیونکہ میں اپݨی لکھت جیڑھی نثر ہے نا، المنظور شروع تھئے تے اساں لکھݨ لڳے۔ واہ۔ اخبار دے طور؟ جی، اخبار دے طور تے۔ اوں پل قمبر تے ہک چھوٹی جئی دکان ہوندی ہئی، اتھاں اساں دوست ٻہہ کے اوں بازری ڈاک اساں بھڄیندے ہاسے اوں ویلے۔ واہ۔ تو او آن کے چھپدے ہن۔ بالکل۔ تو ظاہر ہے المنظور the channel شروع تھی ڳیا تے ساݙی تاں خوشیاں ہی خوشیاں ہن کہ اے چنڳا کم تھیندا پئے۔ ولا اوندے نال جیڑھا ہے نا اے رلے بھلے ادیبیں کوں، شاعریں کوں ہک پلیٹ فارم ہک مل ڳئے۔ اتے آ کے اپݨی گفتگو کرݨ دا اظہار پورا جیڑھا ہے او خیالات دا جی، جی، بالکل، کیونکہ اتھاں جیڑھا ہے نا پلیٹ فارم مل ڳئے۔ جی ہاں۔ دوست ساݙے ادیب مقامی علاقے دے لوگ جیڑھے ساݙے کوں کوئی آوݨ ہی نہ ݙیندا ہئی نا۔ اچھا۔ اپر پنجاب ہے یا اوں سائیڈ تے ملتان آلی سائیڈ تے، انہیں کوں اتھے پلیٹ فارم گھر اچ مل ڳئے۔ بالکل۔ اے تاں ٻہوں اچھی ڳالھ ہے سئیں۔ تہاݙیاں محبتاں ہن سئیں ڈھیر ساریاں۔ ارشاد سئیں، کیا سݨویندے ہو؟ سئیں، ہک نظم ہے اگر طبیعت آکھے تاں۔ ہاں، ارشاد سئیں، اساں تہاݙا کلام سݨݨ واسطے تہاݙے نال موجود ہیسے، ٻیٹھے ہیں سئیں، چاساں دی۔ مونجھ دا میلہ کتاب دا ناں، کجھ دوستیں سوال کیتے کیوں رکھیا ہوئے؟ اچھا۔ میلہ تے خوشی دا ہوندے۔ صحیح ہے۔ میں انہاں کوں ہک نظم دی صورت جواب ݙتے۔ ارشاد سئیں۔ جݙاں وسوں ٻیلا ہوندا ہا، ساݙی جھوک تے میلہ ہوندا ہا۔ واہ۔ جݙاں مینہ دے قطرے آوین ہا، ساݙے جھوکی جھمراں لاوین ہا۔ اچھا۔ لئی لاݨے ساوے تھیندے ہن، منہ تار جو بند بھریندے ہن، آ تلہر جھوک تے لاہندے ہن۔ ہاں، ہاں۔ بے خوفی دے وچ ٻاہندے ہن، ساݙے ملخ آبادیاں ہوندیاں ہن، ساݙیاں چنڳیاں رادھیاں ہوندیاں ہن۔ واہ۔ ول کھمبیاں تھلو ڳولوں ہا، بھوئیں سر کوں چائے بھوئیں ݙٹے ہن۔ واہ۔ پئے ول ول بھوئیں کوں پھولوں ہا۔ ساݙے آبھوں ڳنے ہوندے ہن، ساݙے گھاہ دے دنے ہوندے ہن۔ واہ۔ ہک ٻاہر توں ظالم ڈوڈر آئے، اوں نفرت دا آ بیج ڈھوائے۔ اساں خوش تھی کے او بیج رہائے، ساݙی وسوں تے او کھنڈدا ڳئے۔ واہ۔ قرآن دیاں قدراں بھل ڳئے ہیں، رمضان دیاں قدراں بھل ڳئے ہیں، انسان دیاں قدراں بھل ڳئے ہیں، واہ۔ مہمان دیاں قدراں بھل ڳئے ہیں۔ اساں اپݨے آپ کوں بر کیتے، اساں پکھیں کوں بے گھر کیتے۔ ہائے ہائے۔ اساں ڄالیں آپ کپا چھوڑین، نفرت دے بیج رہا چھوڑین۔ اوہے باغ پئے ہݨ پھلدے ہن، اوہے باغ پئے ہݨ پھلدے ہن، ساݙے اپݨے گھر پئے جلدے ہن۔ اوں ویلھے ہنجھ آ ڈھاندی ہے، جݙاں اکھ دا بند بھریج ویندے۔ ہائے۔ اوں ماء دے بارے کیا سوچئی، جیندا ہکو ہے، اوندا ہکو لال مریج ویندے۔ ہائے ہائے۔ اونویں کٹھ ہوندا ہے لوکیں دا، اونویں وسوں ٻیلا ہوندا ہے۔ پئے روز جنازے اٹھدے ہن، اے ݙکھ ہݨ کتھاں کھٹدے ہن۔ واہ۔ او میل ہوندا ہا خوشیاں دا، اے میلہ مونجھ دا میلہ ہے۔ اے میلہ مونجھ دا میلہ ہے، واہ واہ۔ قاسم خان سیاݨی صاحب، ساݙے پروگرام فن اور فنکار واسطے ٹائم ݙتے وے ساکوں۔ تہاݙیاں ڈھیر ساریاں محبتاں سئیں۔ سئیں، تہاݙیاں محبتاں، شکریہ، تساں ساکوں موقع ݙتے، اللہ اپݨے چینل دی طرفوں، اپݨے چینل دی پوری ٹیم دی طرفوں تہاݙا ہک دفعہ ولا شکریہ ادا کریندے ہیں سئیں۔ مہربانی۔ محبتاں ہن سوہݨا بھرا تہاݙا۔ دوستو، ہک یادگار خوبصورت پروگرام دے نال اڄ ولا اساں تہاݙے کولوں اجازت آلے پاسے آ ڳئے، پروگرام دے مکیوے آلے پاسے آ ڳئے۔ میں اپݨے تکنیکی معاون جاجا خان بزدار دے نال تہاݙے کولوں اجازت گھنساں۔ اپݨے میزبان اشفاق ساہر کوں اڳلے پروگرام وچ نویں مہمان دے نال اجازت ݙیسو۔ اللہ سوہݨے دی امان، پاکستان زندہ باد۔